کون آتا سرکار آئے اپنا استقبال کی تیاریاں مکمل سارا تیاری مکمل ہو گئی ہے آج میرے بیٹے حکیم کا استقبال اچھا حکیم المثال استقبال ہونا فکر نہیں کرو جی بڑا اچھا جی جی ہو گئی ہے کہ اچھا چلو ٹھیک ہے یہ لو بھائی پانی پیو بدتمیز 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 اس میں پانی چاہیے کی ہو گیا تانو اے ویگن چ سفر کرن دے اون میز تے رکھ ایک منٹ صبر کرو لو بھائی آ سکے تیری لات چ شفا کنی ہے بڑی شفا ہے دی لات کالے لون دی بڑی ہوئی ہوئی اور کاکا تیرے ٹڈ وچ اکثر درد رہندی ہے میرے پتر دی لات کھا چلے دوڑو اے میں کیا پانی ٹھنڈا نہیں ہلا کے پیو ٹھنڈا تھلے بیٹھا ہوئے آہو تھلے آیا گاڑا گاڑا پتر نو حال ہولن دے پچھ پی لیں اے میرے بیٹے کہہ دیا اے ویل چیئر کا بندوبست کیا جائے نظر اتر جائے گا میرا 5500 واپس کرو وہ 5500 تو اپنے لیدر کلب سے جا کے جیکٹ خریدنی تمیز لگا کر حسن بیٹھو حسن اوے اپے ویکھو میرے کولوں نہیں ویکھیا گیا دوڑا کمیز نو چڑھ گیا اور بیج تمبی نو چڑھ گیا چلو اس کا نظر اتارو لال مرچاں پڑ کے تے کالیاں مرچاں دے اوتوں باہر کے سوچ لی اے جڑیاں مرچاں لے آئے ہو نا تسی ہاں انہاں مرچاں دی اپنی نظر اتار کی حال ہے ماشاءاللہ اے تے ماشاءاللہ نہ چل کوئی ایسی گل نہیں کوئی ایسی گل نہیں 1 2 3 4 5 6 7 ہن 7 جوتیاں بھی سیرے چ مارو پھر نظر پورا اترے روت روت دیاں جوتیاں بلا کے مارنی ہیں بس کر دو یہ لو گلخان اور رہن دیو صدقے دے اوتوں باہر کے مینوں پڑھاندا اے پی کبھی ان کا کیا کروں نہیں تے دیو نا بڑا بڑا پتر انہاں دے بیماریاں ہوندیاں نے مصیبتاں ہوندیاں نے اچھا بڑا سن ادھر دیو میں یتیم مسکین ہاں اکیل باؤ جی جی تہاڈے واسطے کی پکائی ہے گنڈیریاں والا پلا بنا لو آپ اندر بیٹھ کے پلا چوپتا رہے میرے پتر واسطے سپیشل پاپلیٹ مچھی دا پلا بنا تسی دسو نا تسی کی کھاؤ گے میں خسماں نو کھاواں چلو ٹھیک ہے چاچی اپنے خسم وچ دال پاڑ بیٹے تو دو تین دن تو قسم کھا رہے ہیں اے ٹھیک نہیں کر اچھا باتی ہوندے نے ہاں دسو تسی آرڈر لاؤ میں تہاڈے واسطے کاواں دی یخنی لے آواں میرا دماغ خراب ہو گیا او دے پین پراواں دی یخنی کڈ کے اونوں ہی پیا دے دسو نا او بلی خبردار ادھر باگڑ بلے سے لاڈ کیا تو چلو تے پاؤ جاواں تے میرے نال آرام نال گل کری سو جا رہی نا یہ ہویا ہے روتا پائی میرے تے جاننی ہے میں تینوں وی ہاتھ چ تلوار پھڑ کے پھٹیا تے نچن آ لیا تو پھٹیا نہیں نچنا ہے اور جیتے تھا میں نہیں ہوں دیو تے نچنا پہندے آج میرے
میرے بیٹے کی 16ویں سالگرہ ہے 16ویں نہیں 116ویں اور میں اپنے بیٹے دی سالگرہ دی خوشی چ ملائیشیا تو پانڈ منگوایا ہے جی ہاں خوش رکھے بھاگ لگے رہے جوڑیاں سلامت تندرستیاں حاجی صاحب ਸਾਡੇ ਘਰ ਦੇ ਬਾਹਰ ਰੰਗ ਬਿਰੰਗੀ ਝੰਡੀਆਂ ਵੇਖੀ ਜਗਮਗ ਜਗਮਗ ਕਰਦੇ ਬਲਬ ਵੇਖੇ ਤੇ ਪਤਾ ਲੱਗਾ ਕਿ ਮੁੰਡਾ ਜੰਮਿਆ ਹੈ ਉਹ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਮੁੰਡਾ ਤੇ ਜਿਵੇਂ ਮੁੰਡੇ ਦੀ ਮਾਂ ਜਿੰਨੇ ਜੰਮਿਆ ਢੋਡਲ ਕਾ اپنے بچے دا فن ویکھوڑیا ਬੜਾ ਥੱਕੇ ਪੁੱਤੇ ਦਾ ਮੂਹ ਦਾ ਪਰ ਤੁਹਾਡੇ ਘਰ ਬੱਚੇ ਦੇ ਵੇਲੇ ਨਾ
ਮੇਰਾ ਬਾਤ ਸੁਣੋ ਇਧਰ ਬੈਠੋ ਯਾਰ ਮੈਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਸਮਝ ਆਣ ਦੀ ਕਿਹੜੇ ਵਾਲਾ ਕਿ ਪਹਿਲੇ ਮੈਂ ਨਾ ਕੁੱਤਿਆਂ ਲਈ ਹੋਣ ਨਹੀਂ ਸੀ ਤਾਂ ਹੁਣ ਸਾਰੇ ਇੱਜ਼ਤ ਕਰਨ ਡਏ ਨੇ ਇਹ ਹੁਣ ਵੀ ਤੇਰੇ ਨਾਲ ਕੁੱਤੇ ਵਾਲੀ ਹੁੰਦੀ ਹੈ ਭਈ ਤੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਲੱਗਣ ਡਈ ਉਹ ਪਾਗਲ ਆਦਮੀ ਜੇ ਸਭ ਲੋਕ ਤੁਹਾਰੇ ਪੈਸੇ ਕੇ ਪਿੱਛੇ ਹੈ ਦੌਲਤ ਕੇ ਪਿੱਛੇ ਅੱਛਾ ਇਹ ਜੋ ਤੁਹਾਰਾ ਕਰੋੜ ਰੁਪਏ ਕਾ ਪਰਚੀ ਨਿਕਲਾ ਹੈ ਨਾ ਇਹ ਸਭ ਉਸਕਾ ਖਿਦਮਤ ਹੋ ਰਹਾ ਹੈ ਅੱਛਾ ਅੱਛਾ ਮੇਰੀ ਬਾਤ ਸੁਣੋ ਹਾਂ ਪਰਚੀ ਪਕੜੋ ਹਾਂ ਦੋਨੋਂ ਭਾਈ ਅਹਿਮਦਾਬਾਦ ਦੌੜ ਜਾਂਦੇ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਉਧਰ ਜਾ ਕੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਗੋਲੀ ਮਾਰ ਦੇਗਾ ਉਹ ਚੌਧਰੀ ਕੋ ਗੋਲੀ ਮਾਰ ਦੇਗਾ ਠੀਕ ਉਧਰ ਫੈਕਟਰੀ ਕੋਲੇਗਾ ਨਿਆ ਜਾ ਕੇ ਗੋਲਡ ਸਟਰੀਟ ਵਾਲਾ ਗੋਲਡ ਸਟਰੀਟ ਸਿਗਰਟ ਹਾਂ ਸਿਗਰਟ ਹਾਂ ਹਾਂ ਬਹੁਤ ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਹੈ ਗੋਲਡ ਸਟਰੀਟ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਅਗਰ ਆਪਨੇ ਲਕਸ਼ਮੀ ਚੌਂਕ ਹੈਦਰ ਪਾਨੋ ਵਾਲੇ ਸੇ ਪਾਨ ਖਾ ਕੇ ਅੱਛਾ ਉੱਪਰ ਸੇ ਗੋਲਡ ਸਟਰੀਟ ਪੀਆ ਹੈ ਤਾਂ ਮਜ਼ੇ ਆ ਜਾਏਗੇ ਮੇਰਾ ਕੱਲ ਸੋੜ ਪੈਸਾ ਪਕੜੋ ਔਰ ਦੌੜ ਜਾਤਾ ਹੋ ਤਾਂ ਪਰਚੀ ਤੇ ਚਾਚੇ ਕੋਲ ਖਾਣਾ ਖਰਾਬ ਹੋ ਗਿਆ ਤੇਰਾ ਬੇੜਾ ਗਰਕ ਹੋ ਗਿਆ ਉਹ ਪਾਗਲ ਆਦਮੀ ਪਰਚੀ ਉਸਕੋ ਦੇ ਦੀ ਹੈ ਪਾਗਲ ਬੇਵਕੂਫ ਪਰਚੀ ਵਾਪਸ ਲੋ ਉਹ ਸਾਰਾ ਪੈਸਾ ਤੇਰਾ ਲੈ ਕੇ ਦੌੜ ਜਾਏਗਾ ਸੋਚੀਏ ਫਿਰ ਕਿਸਰਾ ਪਰਚੀ ਲੈ ਤੂੰ ਸੋਚ ਮੈਂ ਤੇ ਪਟਾਣ ਹੁਣ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ ਚਲੋ ਸੋਚੀ ਹਾਂ ਕੀ ਸੋਚ ਲਿਆ ਕੀ ਸੋਚ ਮੈਂ ਸੋਚੀ ਹੈ ਕੀ ਕਿ ਸੋਚੀਏ ਪਹਿਲੇ ਵੀ ਸੋਚ ਰਿਹਾ ਤਾਂ ਯਾਰ ਮੈਂ ਅਕੀਲ ਜੀ मैं बैठा सा वो आप ही आई है मेरे को आ गई सी तू दौड़ क्यों नहीं ला दी थी अंदर दबा हो जानी ते मैं तेरी आंखें च गोली मार दियांगा ले हां आंखें च गोली मार दियांगा एडे तोडे निशाने पक्के होण ते अपने पुकाने लोका को पड़वा पकड़ो और यहाँ से दौड़े चलो आओ दौड़ो भाई सोचते हैं पर्ची कैसे हम पकड़ा जाए